ئەسسالامۇئەلەيكۇم، قانداق ئەھۋاللار، ياخشىمۇ؟ مەن بۈگۈن قايماقلىق، كاشار پەينىرلىك بىر ماكارونا پىشۇرماقچى. يولدىشىم ياخشى كۆرىدۇ ھەم بىزمۇ ياخشى كۆرىمىز. مەن سىلەرگە بىللە ئورتاقلاشقۇم كەلدى. ئالدى بىلەن مېنىڭ قازىنىم قاينىدى. بۇ قازىنىمغا مەن تۇز قۇيىمەن. بىر قوشۇق تۇزۇمنى قۇيدۇم. ئاندىن كېيىن ماكارونانىڭ فلىز ماركىسى. نېمىشقا دېگەندە، چۈنكى 100% تۈركىيەنىڭ. ئاندىن كېيىن مەن جىق ئاراشتۇردۇم بۇنى، 100% تۈركىيەنىڭكىكەن. بۇنى 10 دەقىقىدە پىشۇرىسىز دەپتۇ. مەن 9 مىنۇت پىشۇرىمەن، چۈنكى سۈزۈپ، يەنى قورۇيدىغانلىقىم ئۈچۈن. بۇنى ئېچىپ، مانا مەن ئېغىزىنى ئاچتىم. بۇنى مەن 9 مىنۇت پىشۇرىمەن. مانا مۇشۇ ھالەتتە پىشىۋاتىدۇ. مەن ئارىلاشتۇرۇپ تۇردۇم. 9 مىنۇت پىشۇرىمەن دېگەنتىم سىلەرگە. ئەمدى مەن بۇ قازىنىمنى ئۇ تەرەپكە ئېلىپ، بۇ تاۋامنى بۇ تەرەپكە ئېلىپ، سالچىسىنى قورۇيمەن. مانا ئۇ تەرەپتە ماكارونلىرىمىز پىشىۋېرىدۇ. بىز بۇ تەرەپتە سېنىم قورۇيمىز. قازىنىم قىزىدى. مەن يېغىمنى ناھايىتى ئاز قۇيىمەن، چۈنكى تېرىياغمۇ قۇيىمىز. ئازلا قۇيىمەن. مانا مۇشۇنچىلىكلا بولدى. ياغلىق بولۇپ كېتىدۇ بولمىسا. مۇشۇ ھالەتتە. ئەمدى مەن بىر تال پىيىزىم بار، پىيىزىمنى سالىمەن. ئانىڭدىن كېيىن بۇنىڭغا تۆت چىش سامساق قىلغانتىم، سامسىقىم بار. كېيىن مۇۋاپىق مىقداردا سالچام بار، دوماتىس سالچىسى يەنى. بۇنى ئۆزۈڭلار خالىغان، مەسىلەن، ئىككى قوشۇق سالساڭلار بولىدۇ، ئىككى تاماق قوشۇقى، ئىككى يېمەك قوشۇقى يەنى. بۇ دوماتىسنىڭ ئېرىشى ئۈچۈن مەن ماكارونارىمنىڭ سۈيىدىن ئالىمەن. مانا ئازراق ئالاي. ئەمدى مەن ئالدى بىلەن كاشار پەينىرى سالىمەن. مۇشۇ ھالەتتە قاينىدى. مەن ئەمدى كاشار پەينىرىمنى سالىمەن. ئەمدى بۇ يەردە ئازراق تۇز بىلەن شېكەر سالىمەن. شېكەر نېمە ئۈچۈن؟ چۈنكى ما سالچىنىڭ بىر خىل غەلىتە بىر تادى بولىدىغۇ، مەسىلەن، تەمى. شۇنىڭ تەمىنى يوق قىلىش ئۈچۈن ئازراق شېكەر. يەنى بىر چاي قوشۇقى تۇز. ئاندىن كېيىن يەنە ئوخشاشلا بىر چاي قوشۇق شېكەر. مانا كاشار پەينىرىمىزمۇ ئېرىپ تەييار بولاي دەپتۇ. مەن بۇنىڭغا سىۋى كرېمادىن بىرنى تۆكىمەن. مۇشۇ ھالەتتە بولدى. ئەمدى مەن بۇنىڭغا ماكارونارىمدىن سۈزۈپ، ماكارونام زاتەن پىشتى. ماكارونارىمنى سالىمەن. ئەتە بولدى. مەن ھەم تۆپىسىنى نېمە قىلىش ئۈچۈن كېكىك بار، قۇرۇق كېكىك. ئەگەر سىلەر خالىساڭلار، يېشىل كېكىك قوللانساڭلار بولىدۇ. پۇرىقىدىن شۇنچىلىك مېزىلىك. بىزنىڭ ماكارونلىرىمىز تەييار بولدى. مەن ھازىر بۇنى قاچىغا ئۇسىمەن. ئوتۇمنى ئۆچۈردۈم. بۇنى مەن قاچامغا ئۇسىمەن. بىر تەرەپتىن كاشار پەينىرىنىڭ تەمى، بىر تەرەپتىن قايماقنىڭ تەمى، بىر تەرەپتىن سامساقلارنىڭ تەمى بىلەن ياخشى بولىدۇ. ئەگەر قىيما قىلىپ، قىيما ئارىلاشتۇرۇۋەتسەڭلار تېخىمۇ يېيىشلىك بولىدۇ. مېنىڭ ماكارونلىرىم تەييار بولدى. مەن ئۈستىگە يەنە كېكىك چېچىۋەتتىم. مۇشۇ ھالەتتە شۇنچىلىك كۆركەم ھەم بەك مېزىلىك ماكارونىنى پىشۇرساڭلار بولىدۇ. ئەگەر كاشار پەينىرى سالغۇڭلار كەلمىسە، سالمىساڭلارمۇ بولىدۇ. چۈنكى مەن سالدىم ياخشى كۆرگەنلىكىم ئۈچۈن. قالغان ئۆزۈڭلارنىڭ ئىختىيارىدىكى ئىش. مۇشۇ ھالەتتە قىلىپ باقساڭلار بولدى، ئىنشاللا. يەنە باشقا خىل ماكاروناردىمۇ سالاتا قىلغىلى بولىدۇ، فىرىندا پىشۇرغىلى بولىدۇ، بەك يېيىشلىك. يەنە ماكارونانىڭ نەچچە خىل پىشۇرۇش نېمىسى بار. بىز ئۇيغۇرلار ماكارونانى جىق ئىشلەتمىگىنىمىز بىلەن بۇنىڭ نۇرغۇن پىشۇرۇش ئۇسۇللىرى بار يېيىشلىك. ئىنشاللا يېقىندا سىلەر بىلەن يەنە ئورتاقلىشىمەن. بەلكىم دېيىشىڭلار مۇمكىن، مۇنداق توختىماي تۈرك تامىقى چىقىرىسىز دەپ. چۈنكى يولدىشىم تۈرك تامىقىنىمۇ يەيدۇ، بىزمۇ يەيمىز، نورمال. يولدىشىم 20 نەچچە يىلدىن بۇيان تۈركىيەدە ياشاپ چوڭ بولغانلىقى ئۈچۈن يېيەلەيدۇ، بىزمۇ يېيەلەيمىز. ئۇيغۇر تامىقىنى بىز بىلىمىز. ئەمدى تۈرك تامىقىغىمۇ ئانچە-مۇنچە كۆنمىسەك بولمايدۇ تۈركىيەدە ياشىغاندىكىن. شۇنىڭ ئۈچۈن مەن ئۆزۈم ئۆيدە ئېتىپ باققان، تەمىنى تېتىپ باققان بەزى تاماقلارنى ئۆزۈم سىلەر بىلەن ئورتاقلاشتىم. ئىنشاللا ئابۇنە بولاپ تارقىتىپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. يەنە باشقا پىكرىڭلار بولسا، يورۇملار قىسمىدا قالدۇرساڭلار، ئۇنىڭدىنمۇ سۆيۈنىمەن ھەممىڭلاردىن.